ہستیں لالا سوبی تئی خیالا چون مردم آ روچی کرا نشتگ اتاں کہ منی پیرکا اسے 40 گونی آپ چادر کتا چہ مندا اتکے جاگے نہ نشتا و لالا سوبیر گوشی کہ منی پیرکے ہستے چما بلائیں گوکے شتا و منی پیرک انگا سفر کت نہ نشتے۔ چون مردم؟ اے دوز محمد ہستیں ایروپ لالا سودی۔ اے ہر جاگہ رواں وجہ اے اللہ ءِ نیکیں جمراں براں۔ خیر ایشانی گپاں یلہ دے، من تو رواں جوگی حالا گراں۔ برم باریں کمکا پادے پچ کناں۔ دوز محمد ایروپ، اے جوگی کہ منی کشا نشتہ، اے انچو بوائیں، انچو بوائیں، بر چچو روچ بی جانے نشتہ گوتی پاچنے مداں۔ انچو بو کنگا ہچ نندگ نبی ایشی کرا۔ جز بگوت بر چچو روچ بی جانے نششتہ۔ جگر، اے جان شودی، آؤ۔ اے کروار 44 ماہی۔ اچھا۔ اے 44 ماہ سرا شودی۔ بلے، بلے، من گندے بوائیں۔ تو گوشے کہ من پاچنے بواں، من پھل و باکلے کہ ادا ماری گرگے وسات کو۔ شریں؟ اچھا۔ او وھدے من اے مار گے، ہاں۔ کشکلات ڈولا کاری تو جھل کہیں تو ناچ کہیں وہ جان شودی تو پیش داری۔ دوز محمد ایروپ نہ نشتہ؟ مئے بھی چم نزوراں۔ منی خیالا ہمے کارواری نشتہ۔ برم برم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوگی چون ئے تو؟ شکر الحمدللہ۔ ما جوگی تئی گندگ و نندگا اتکگیں۔ جی ہاں۔ تو باریں حالاں بدے، پل و بانکلے کی مار تو گے؟ ما دوشی 1 بجہ شتوں کم پاد و مادے ہستاں۔ ہم پل و بانکلے کی مارے؟ جی ہاں۔ اے چاہاں برے دعا بکنے اللہ بادشاہی۔ جوگی بلے پیشے وقت ہما ٹیمبا کہ ما اتکاں تو یک مارے گتگا گندے، سیاہ و اسپیتیں ماریا۔ ہاں۔ آ زانے چونی مارے بیتا؟ ہاں، چونی نیا؟ ہاں، چی مارے بیگوات درکے۔ چہ گوات ما بھی درکے، ہاں؟ درکے، ہاں۔ گڑا اے پل و بانکلے چونی مارے؟ اے چون چہ وڑا گرگ بی؟ اے نہ گوری چاری، نہ امرو چاری، بس اش گرگ لوٹی۔ ہاں، تو چی چو وقتی نشتگے؟ نو چارمی ما نزدیکی وا۔ جوگی بل تو سک بوائے وتی جانا بشود نو۔ من ہر کس تو پاچنے بو کنے مجبور۔ اے باریں پل و بانکلیں کہ مارا گی یا نگی، جندے سڑی ترو، بر چچو روچ بی جانے نششتہ، بلے۔ اے مار گی، او۔ انوگی مارو دے ہچ نہ بوتگا، آ وہدے مار بوتگا، او۔ دو دو سرگی مار، اشی بزگی ہدا مرزی پتا گتا بوتا۔ سمجھتے؟ اے ہمائی دستے گی، لازم دشتا، اشی ما ممیری بسڑی، بلے موتی مارا گری۔ ما گندیں کہ ہاں۔ انچو ٹیم پہ بھی نشتا۔ اے یا بوکاں یا مرانٹے گار چوڑ کم بلے وتی مارا گی۔ استغفر اللہ، دوز محمد ایرو۔ آئی پتے وھدا تو کجا بوتگے؟ تو گوشے کہ دو سرگی مارے گتا۔ واجہ، منی چمے بوتگاں، ما وتی چماں گو دیتا دو سرگی مارے گتا۔ ما چون بی کہ انوگیں وھدا رو کسرا یقین و نکن۔ ہاں؟ چے گوشے جوگی؟ ہاں۔ اش کنگا ئے تو میگی ئے انا؟ ہاں، الحمدللہ، ہو۔ آؤ نا۔ ہو۔ سیوئی ہو۔ واجہ جوگی۔ جی۔ تئی خیال توکا ترا چوشیں پشتی است تو مار گت بکنے پل و بانکلے کا؟ پشت نہ بوت تئی اندازہ۔ من 4 ماہ بو۔ ما منی کلم سامان مامان مرچی بے پتائیں و بروئیں۔ اے حالا نہ دیاں ہچ وڑا۔ منی کرا دنیا لات بازیں۔ ما گونڈے مارے گتا۔ اے گونڈے مارا پما مار مرگی داتا، میشہ وری، نپاس شودگی صابون زوری، تو یلہ دی روی۔ جوگی ما ترا اجازت کنی، ما گڑا شتیں۔ وش۔ شما زن چہ لوگا نہ رو، شما پل و باکلے کی مارے گرگ من نے۔ آ سنگت ہرکا کہ رو، شما ہم تو کشتگے۔ ما چی لوٹیں؟ تئی کرا چی یا؟ ڈنڈا بوا ہے۔ تو مرتگیں ارے نارا سے۔ 5 منٹ میں نے تو کسے ہم دا۔ شر کہ مروچا مگس نی 300 مگس تو استاو دے بچا۔ آ گپ، آ گپ، گوشدار منی گوشدار۔ تو شما انچی لاتے ماری یلن ندی ملنگ۔ اے اٹھا لے رے دیوا، اٹھا لے رے بابا۔